السلام علیکم، چون شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی غم مگنداتے۔ من اتکگاں ادا اریبہ ءِ کرا، منا کارے۔ اریبہ ءِ لوگا و سوب سرا گانا چالو آں۔ مئے کرا کہ الیکشن ءِ سیزن بی گڑا رونق سجی میتگ۔ خاص کر مئے وتی کلمتی ءِ کہ الیکشن ءَ اوشتی گڑا زیادہ رونق بی۔ اے ٹیم ءَ مئے میتگ سک وش بی چارگ۔ ہرچ نیمگا تو برو گانا ایر لگیں، گانا یعنی آوازیں، ناچیں۔ ہرچ کپا جھنڈا لگتگاں۔ من گو مرچی شمارا وتی میتگ ءِ رونقا کمے پیش داراں۔ اریبہ ءِ کرا اتکاں، ہمے بنے شمارا بھی رونقا پیش داراں۔ اریبہ تو چا جھنڈا کجا جتا؟ دار نہ ملتگی، جھنڈا دیوالا جتگی۔ اریبہ بھی مزنیں نے با۔ اریبہ ءَ وت سجے دیوال بھی پوسٹر چہ پر کتگاں۔ ہرچ نوکی چاروکے منی چینل ءَ آئیگے، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک بکنے، شیئر بکنے، کمنٹ بکنے، دعا بکنے، مئے امیدوار الیکشن ءَ بکٹی۔ الیکشنانی ٹیم سک وش بی، خاص کر مئے کاٹور ءَ ہما وھدی کہ مئے وتی کلمتی الیکشن ءَ اوشتی گڑا دگہ قومانی استا کس ناچ نہ کا، وتی قومے اوشتی تے گڑا سک وش بی۔ یعنی مچ بھی ٹائپی آوازے آئیگے رہی شمارا پیش دارانی کہ یعنی کہیں نہ ٹائپ والا۔ اشیا دریگا چہ بائیں من برے پریات ایں۔ ماتی شتی۔ آنی ما بھی آئیں ٹائپے الگے رہی چارنی زرین برے چارے رکشا۔ الیکشنانی گانا الگاں برے۔ ناچیں۔ پیش داراں شمارا وتی میتگے مرچی کمی رونقا۔ چک درو ہمشہ چارگا۔ اے ابراہیم رکشہ والا۔ اے وہ مزنی جیالہ قادر ہے۔ سجے چک کایاں اے ٹیم اشیا چارا رکشہ ءِ گانا چالو نی۔ اشیا وتی سجے رکشہ سجائینتا پوسٹراں گو۔ آؤ، کمو ناچ کن۔ ابراہیمی مئے میتگ رکشہ والا۔ تی رکشہ ءِ ٹائپ ءَ جتگی۔ قادر بخش کلمتی، جی جی ترا کلمتی، واہ واہ تی دور باری، ہر کس دعایاں لوٹی، اللہ ترا بیاری، متبر لیڈر مئے قادر بخش کلمتی۔ اے نیما پکوڑا والا ہے، سبزی والا ہے۔ قادری۔ زرین دیرا ناچے۔ آؤ، آؤ۔ زرین میاری گوی تو۔ عہدانی پاسدارے تو قولاں اصل نہ سندے، دل بند دلبری ئے، لکھاں چہ اکثری ئے، کندگ تی باز وشیں، مہرانی ماوری ئے، راج ءِ مئے یک لیڈر قادر بخش کلمتی ئے، جی جی ترا کلمتی۔ چک ابراہیم انگو گنوکاں۔ ہر کس دعایاں لوٹی، اللہ ترا بیاری، متبر لیڈر مئے قادر بخش کلمتی۔ سجے چک سوب سرا کایاں را ابراہیم چارگا۔ اے سجے کایاں سوب سرا ابراہیم چارگا۔ کاتے آنی واسطے چارگی۔ تخت ءِ سرا تو نندے، مہر ءِ نگاہ گندے، عہدانی پاسدارے تو قولاں اصل نہ سندے، دل بند دلبری ئے، لکھاں چہ اکثری ئے، کندگ تی باز وشیں، مہرانی ماوری ئے، راج ءِ مئے یک لیڈر قادر بخش کلمتی ئے۔ او گپاں تئی وشیں، چماں قرار بخشے، قادر بخش کلمتی درائیں ملیر ءِ لیڈریں مئے۔ تئی نعرہ ءَ جنیں ما، کایاں پہ تئی سلاماں، مئے طارق ءِ دعائیں، کامیاب بات دائم، راج ءِ مئے یک لیڈر قادر بخش کلمتی ایں۔ ابراہیم تی رکشہ و سجو سجتا قادر پوسٹراں، قادر بریگتی چے خیال آتا؟ بھائی، ما اوشاں ہمت کنے، درو برات، گوار، مات، عزیز، دوست، بزرگاں، درو ہمت کنے، قادر بشکا ووٹ بدیتا، بلے قادر بشک کہتے ہیں، دگہ نا، ما اوشاں ملک واسطہ امن بی، ملک وش بی، خوشحال بی، مئے برات ہیں، مئے دوست ہیں، مئے عزیز ہیں، مئے جان ہیں، بدیتی چاڑین دی ووٹا، ووٹا قربان کنے وتی کے برات واسطہ، بدیتی درو درائے ووٹ روچا، درو قادر بشکا ووٹا بدیتا، شیرا ٹپا بجنیتا۔ نوکیں مردمے بگو آزمائنتی۔ ہاں، نوکیں مردمے باز محنت کنگے، محنت کا شمے واسطہ انشاءاللہ شمے ملکا امن کا، بیزاری خوشحال کا، بدیتی ووٹا۔ منی خیال ہمشے بھائی، من قربانی رہے گا، شما بھی قربانی بدیتی۔ ما شے غریبی رشکا والا ہی ہاں، ما چکا قربانی رہے گا نہیں واسطہ، شما بھی قربانی بدیتی، بدیتی ووٹا۔ وانی روگی کدی گنی ابراہیم گما میں دپ پچ بیتا، ہم دچے وتی مرچی کی ویلوگ ہلاس کنا۔ امید کنا شمارا منی ویلوگ دوست بیتا، اگر دوست بیتا وڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنی۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔